پروگرام ہیں یہ دنیاوی ہیں، یہ نظریے یہ دنیاوی ہیں۔ ہم جنازے میں شامل ہوتے ہیں، نماز نہیں پڑھتے، صرف منہ دکھانے کے لیے۔ ختموں میں آتے ہیں تو نماز نہیں پڑھتے، صرف منہ دکھانے کے لیے۔ یہ دنیا کے لیے کام کرتے ہیں، یہ نہیں پتا کہ یہ ثواب والا کام ہے، اس کا اجر دنیا والوں نے نہیں، کائنات کے مالک نے دینا ہے۔ جب یہ چیز ہوگی تو پھر اتنی کثرت جنازے یا ختموں پہ نہ ہوتی، اللہ کے گھر میں ہوتی۔ نماز کے لیے لوگ مسجد میں زیادہ ہوتے، اتنے جنازے پر نہ ہوتے۔ لوگ زیادہ نماز کے لیے مسجد میں ہوتے، اتنے ختموں پہ نہ ہوتے۔ تو یہ سب دنیاوی کام ہیں۔ اللہ صحیح معنوں میں عمل کی توفیق عطا فرمائے۔ ہمیں دنیاوی نہیں بلکہ اللہ اور اس کے رسول کی رضا کے لیے زندگی بسر کرنے والا بنائے۔ اللہ رب العزت کی بارگاہ میں دعا کرتے ہیں، اس محبت کے ساتھ، عقیدت کے ساتھ میرے کریم آقا کی خدمت میں جو ہے درود پاک کا نذرانہ پیش فرمائیں تمام حضرات۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ۔ محبت والا پڑھے گا، وسلم علیک یا حبیب اللہ۔ ذرا زباناں نوں تر کرو میرے آقا دی محبت نال، ذکر نال پڑھو، صلی اللہ علیک یا یا رسول اللہ، سوہݨیا مدنی من ٹھار آقا۔ بھلڑی جو پئیاں لٹڑی وی ڳئیاں، سوہݨا تساں مکھ وٹائے پاڳل میں تھئیاں۔ بھلڑی جو پئیاں لٹڑی وی ڳئیاں، سوہݨا تساں مکھ وٹائے پاڳل میں تھئیاں۔ ڳئی نہ کرساں۔ کوٹ مٹھن والی سرکار فرما رہے نے، اللہ والیاں دے جملے سݨو۔ اڳاں ڳئی نہ کرساں، کرو معاف خطا چا، سوہݨا، سوہݨا، کوجھی تے کملی نوں ڳل نال لو چا۔ ہر ویلے، ہر ویلے تانگھاں یار دیاں، تتی رو رو کانگ اݙاراں، فالاں پاواں قاصد بھیڄاں، سوہݨیا فالاں پاواں قاصد بھیڄاں۔ میݙا تھی ڳیا حال بیماراں، یار باجھوں میݙا جیوݨ کوڑے۔ اتھے اندر درد ہزاراں، غلام فریدا میں ایویں روواں، جیویں وچھڑی کونج قطاراں۔ بھلڑی جو پئیاں لٹڑی وی ڳئیاں، سوہݨا تساں مکھ وٹائے پاڳل میں تھئیاں۔ ملے گی جنت، پیے گا کوثر، اسی کو محشر میں چین ہوگا۔ نبی محبت کریں گے اس سے کہ جس کے دل میں حسین ہوگا۔ پڑھو صلی اللہ علیک یا، جیڑھا ٹھر ڳیا ہے پڑھے گا صلی اللہ علیک یا، محبت دا اظہار کرو، یا رسول اللہ، وسلام علیک یا حبیب اللہ۔ جوڑے رل کے کھڑے جے زہرا دی، جوڑے رل کے کھڑے جے زہرا دی، تصویر نبی دی بݨدی اے۔ شاعر کہندا ہے کہ حسن حسین پاک کھڑے ہوون نا، جوڑی رلاؤ تے اے حضور پاک دی تصویر بݨدن۔ سبحان اللہ۔ تے اس واسطے مل کے پڑھو، جوڑے رل کے کھڑے جے زہرا دی، تصویر نبی دی بݨدی اے۔ ویکھو گھنڈ لاہ کے جے دوواں توں، تنویر نبی دی بݨدی اے۔ جوڑی رل کے کھڑے جے زہرا دی، تصویر نبی دی بݨدی اے۔ جوڑی رل کے کھڑے جے زہرا دی، تصویر نبی دی بݨدی اے۔ ویکھو گھنڈ لاہ کے جے دوواں توں، تنویر نبی دی بݨدی اے۔ سوہݨا، ویکھو گھنڈ لاہ کے جے دوواں توں، تنویر نبی دی بݨدی اے۔ شاعر کی کہندا ہے؟ کردار وی نانے ورگا اے، اظہار وی نانے ورگا اے۔ شاعر کہندا ہے کہ اے او حسن حسین ہن کہ جنہاں دے کردار تے اظہار اپݨے نانے ورگے ہن۔ کردار وی نانے ورگا اے، اظہار وی نانے ورگا اے۔ جدوں جھلک وکھاون دوویں بھرا، جدوں جھلک وکھاون، جینوں سمجھ آسی او ہتھ چا کے سبحان اللہ۔ جدوں جھلک وکھاون دوویں بھرا، اے نظیر نبی دی بݨدی اے۔ جدوں جھلک وکھاون دوویں بھرا، اے نظیر نبی دی بݨدی اے۔ جس دا دل کردا ہے کہ مولا حسن حسین دی محبت تے شان وچ ہک ہور شعر ہے، او سبحان اللہ آکھے۔ ذرا ہور اچے سبحان اللہ۔ شہزادے نہیں ہن، جنتی جواناں دے سردار ہن۔ میں قربان جاواں، مینوں حدیث تے یاد آئی ہے، مفتی صاحب نے بڑا بلند جملہ ارشاد فرمایا سی کہ اے شہزادیاں دے بارے میں اے نہیں آکھدا اے چھوٹے ہن، بلکہ اے آکھدا انہاں دی عمر تھوڑی ہے۔ کیونکہ اس تے حدیث مینوں یاد آئی کہ حضرت عمر پاک مسجد نبی مال غنیمت آپ دے کول ہئی، مولا حسن آئے تے فرماندن، اے امیر المومنین، میرا جیڑھا حصہ ہے مینوں دے چھوڑو۔ آپ نے 10 گنا عطا فرما چھوڑیا۔ پھر آپ دے چھوٹے بھائی، چھوٹی عمر حضرت امام حسین آئے تے آپ نوں پھر امیر المومنین نے 10 گنا عطا فرمایا۔ اس توں بعد حضرت سیدنا عمر پاک دے صاحبزادے حضرت عبداللہ تشریف لے آئے۔ آپ نے انہاں نوں شہزادیاں دے بدلے پنج گنا عطا فرمایا۔ تے جدوں ویکھیا کہ مولا حسن تے حسین نوں میرے بابا نے 10 10 گنا دتا ہے، مینوں پنج گنا کیوں؟ تے بول اٹھے، بابا، تہانوں پتہ ہی کہ جدوں اے شہزادے چھوٹی عمر وچ مدینے دی ڳلیاں وچ کھیلدے ہن تے میں تہاݙے نال رل کے حضور دی بارگاہ وچ جہاد کردا سی تے میرا حصہ ایہو کجھ ہے، انہاں دا پنج گنا زیادہ کیوں؟ آپ نے فرمایا، اے بیٹے عبداللہ، پھر انہاں دے نانے ورگا نانا لے کے آ، انہاں دی نانی ورگی نانی لے کے آ۔ انہاں دی ماں ورگی ماں لے کے آ۔ جدوں انہاں دے خاندان ورگے خاندان تیرے ہوون تے پھر میرے تے مطالبہ کریں، چنڳا وی لڳسے۔ اے چھوٹے نہیں ہن، اے مقام وچ بلند ہن۔ اوہی مفتی صاحب نے کیا سوہݨا جملہ ارشاد فرمایا کہ عمر چھوٹی ہے، اے نہیں آکھدا کہ چھوٹے ہن۔ اللہ آپ دی عمر دراز فرمائے۔ شعر کہندے، اماں پاک خدیجہ، باپ نبی، پتر حسن حسین تے شوہر علی۔ ماں پاک خدیجہ، باپ نبی، پتر حسن حسین تے شوہر علی۔ پھر کی کہندے؟ جس زاویے نال وی ویکھ لوو، تطہیر نبی دی بݨدی اے۔ توجہ ہے؟ جس زاویے نال وی ویکھ لوو، تطہیر نبی دی بݨدی اے۔ جوڑی رل کے کھلے کھلووے جے زہرا دی، تصویر نبی دی بݨدی اے۔ شعر کہندے، کیا عشق حسین نوں وچ کربل، اڄ ہر شے وار دے نانے توں۔ شاعر کہندا ہے، اس نے اپݨا تخیل بیان کیتا نا، بھئی عشق آکھیا مولا حسین نوں کہ توں اڄ ہر شے نانے دے ناں تے وار دے۔ قربان جاواں، کیا عشق نے حسین نوں وچ کربل، اڄ ہر شے وار دے نانے توں۔ قربان جاواں، تیرے ہر شے دتیاں حشر تائیں، توقیر نبی دی بݨدی اے۔ اللہ اکبر۔ اللہ دی بارگاہ وچ دعا ہے، اللہ میری اے حاضری اپݨی بارگاہ وچ قبول فرمائے۔ اللہ چوہدری محمد اصغر صاحب، انہاں دے والد گرامی چوہدری حاجی غلام رسول دیہڑ مرحوم دی اللہ کامل مغفرت فرمائے۔ اللہ حسن حسین دے ذکر دا صدقہ، حضور دے گھرانے دے ذکر دا صدقہ، انہاں دے گھراں تے، خانداناں والیاں تے، اللہ اہل علاقہ تے اہل اسلام تے خصوصی کرم نوازی فرمائے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔